ئەسسالامۇئەلەيكۇم، ئىلىم ئىشقىدا يېنىپ، ئىلىم بۆشۈكلىرىگە بۆلەنگەن قەدىرلىك ساۋاقداشلار. ئەسسالام، ھەر ساھە، ھەر كەسىپلەردە زەپەر قۇچۇپ، يولىمىزنى پەنەر بولۇپ يورۇتقان قەدىرلىك پېشقەدەملەر، تۆھپىكارلار. ئەسسالام، ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ مەرىپەت ۋە ئاگارتىش خىزمەتلىرىگە يېقىندىن ياردەمدە بولۇپ كېلىۋاتقان ئەزىز قېرىنداشلار. ھەممىڭلارنىڭ ئىستانبۇلدا ئېلىپ بېرىلغان ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ ئۈچىنچى قېتىملىق ماگىستىر ۋە دوكتور ئوقۇغۇچىلار ئىلمىي مۇھاكىمە يىغىنىغا كەلگەن مۇبارەك قەدىمىڭلارغا مەرھابا. مەن بۈگۈنكى پائالىيىتىمىزنىڭ رىياسەتچىسى، يېدىتەپە ئۇنىۋېرسىتېتىنىڭ دوكتور ئاسپىرانت ئوقۇغۇچىسى مۇستافا ئاقسۇ. مەن ئىستانبۇل تېخنىك ئۇنىۋېرسىتېتى قۇرۇلۇش باشقۇرۇش كەسپى ماگىستىر ئاسپىرانت ئوقۇغۇچىسى مۇنەۋۋەر ئاقسۇ. ماگىستىر ۋە دوكتور ئوقۇغۇچىلارنىڭ ئىلمىي تەتقىقات ۋە ئىزدىنىش نەتىجىلىرىنى پۈتۈن ئۇيغۇر خەلقىگە تەقدىم قىلىش ئۈچۈن بىر مۇنبەر ھازىرلاپ بېرىش ئارقىلىق يېقىن كەلگۈسىمىزنىڭ زىيالىيلىرى ۋە مەرىپەت مەشئەللىرىمىزنىڭ توشۇغۇچىلىرى بولغان ياش ئوقۇغۇچىلىرىمىزنى ئۆزئارا پىكىر ئالماشتۇرۇش ۋە ھەمكارلىق پۇرسىتىگە ئىگە قىلىپ كېلىۋاتقان بۇ پائالىيىتىمىز ئۈچىنچى يىلىدا يەنە سىلەرنىڭ ئىشتىراكىڭلار بىلەن روياپقا چىقىش ئالدىدا تۇرۇۋاتىدۇ. بىز بۇ پائالىيەت ئارقىلىق ھەممىڭلار بىلەن تونۇشۇش ۋە بىلىم دائىرىمىزنى كېڭەيتىش بىلەن بىر ۋاقىتتا، ئەڭ مۇھىمى، مۇشۇنداق ئەھمىيەتلىك بىر سورۇندا سىلەر ئۈچۈن خىزمەت قىلىش پۇرسىتىگە ئېرىشكەنلىكىمىزدىن ئىنتايىن خۇشالمىز. ھۆرمەتلىك يىغىن ئەھلى، ئەمدى پائالىيىتىمىزنىڭ كۈن تەرتىپىگە ئاساسەن، تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ ئىستىقلال مارشى ئورۇنلىنىدۇ. ھەممەيلەن ئورنىمىزدىن تۇرايلى. ئەمدى پائالىيىتىمىزنىڭ ئىككىنچى تەرتىپىگە ئاساسەن، ئۇيغۇر ئاكادېمىيەسى كاتىپى ئابدۇلئەزىز بەشتوغراق ئاكىمىزنى قۇرئان كەرىم تىلاۋەت قىلىپ بېرىشكە تەكلىپ قىلىمىز. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم. غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ئەمدى ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ رەئىسى، يۈرەك قان تومۇر مۇتەخەسسىسى دوكتور ئابلەت تۇرھان ئەپەندىمنى ئېچىلىش سۆزى قىلىشقا تەكلىپ قىلىمىز. قېنى مەرھەمەت. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ئۇستازلار، قەدىرلىك ساۋاقداشلار ۋە بارلىق قېرىنداشلار. مەن ئالدى بىلەن ئۇيغۇر ئاكادېمىيەسىگە ۋاكالىتەن ۋە ئۆزۈم ۋاكالىتەن، بۈگۈنكى ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ ئۈچىنچى قېتىملىق دوكتور ۋە ماگىستىر ئوقۇغۇچىلار ئىلمىي مۇھاكىمە يىغىنىغا قىممەتلىك ۋاقتىڭلارنى چىقىرىپ، قەدەم تەشرىپ قىلغىنىڭلار ئۈچۈن چىن كۆڭلۈمدىن رەھمەت ئېيتىمەن. ئارىمىزدا تۇنجى قېتىم كەلگەنلەرمۇ بولۇشى مۇمكىن، شۇڭا رۇخسەت قىلساڭلار، مەن ئۇيغۇر ئاكادېمىيەسىنى قىسقىچە تونۇشتۇرۇپ ئۆتسەم. ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ تولۇق ئىسمى خەلقئارالىق ئۇيغۇر ئاكادېمىيەسى بولۇپ، 2009-يىلى 9-ئايدا توققۇز نەپەر ئىلىمسۆيەر زىيالىي تەرىپىدىن پۈتۈن ئۇيغۇر زىيالىيلىرىنى بىر نىيەت، بىر مەقسەتتە ھەمكارلىقنى قولغا كەلتۈرۈپ، ئۇيغۇرلارنىڭ ئىلىم-پەن مائارىپىنىڭ يۈكسىلىشى ئۈچۈن تۆھپە قوشۇش مەقسىتىدە قۇرۇلغان. بۇ جەمئىيەت ئىلىم-مەرىپەتنى ئۆزىنىڭ ئەڭ ئالىي نىشانى قىلغان بولۇپ، ھەر قانداق بىر دۆلەت ۋە جەمئىيەتكە باغلانماستىن، ئۆز ئالدىغا مۇستەقىل پائالىيەت قىلىدىغان بىر ئىلمىي جەمئىيەتتۇر. 3 يىلدىن بېرى ئۇيغۇر ئاكادېمىيىسى تىل بىلەن تەسۋىرلەش قىيىن بولغان ھەر خىل ئىقتىسادىي ۋە مەنىۋى قىيىنچىلىقلارنى يېڭىپ، جەمئىي تۆت قېتىم خەلقئارالىق ئۇيغۇر مائارىپىنىڭ بۈگۈنى ۋە كەلگۈسى تېمىسىدا خەلقئارالىق ئىلمىي مۇھاكىمە يىغىنى، ئىككى قېتىم ئانا تىل خاتىرىلەش ئىلمىي مۇھاكىمە يىغىنى ۋە 12 قارار تۈركچە كۇرس ئاچقان بولدى. ئەلۋەتتە، يەنە تىلغا ئېلىپ ئۆتۈشكە تېگىشلىك نۇرغۇنلىغان نەتىجىلەر بار. ھەممىسىنى سۆزلەپ ئولتۇرمايمەن. بۈگۈنكى بۇ دوكتور ۋە ماگىستىر ئوقۇغۇچىلار ئىلمىي مۇھاكىمە يىغىنى ئۈچىنچى قېتىملىق بولۇپ، نۇرغۇن ئەھمىيەتلىك تېمىلار ئالدىدا، تېمىلار توغرۇلۇق لېكسىيە ئاڭلاش ئالدىدا تۇرۇۋاتىمىز. مەن تېمىنى يۆتكىسەم، مۇشۇ پەيشەنبە كۈنى سائەت 4تىن 5:30گىچە ياپونىيەدە فىزىك كەسپىدە دوكتورلۇق ئوقۇۋاتقان ئابدۇسالام دېگەن بىر قېرىندىشىمىزغا ئىستانبۇل ھەققىدە ۋە ئىستانبۇل ئىش پۇرسىتى ھەققىدە مەسلىھەت بەرگەن بولدۇم. سىلەر ئويلاپ بېقىڭلار. ئەگەر ئۇيغۇر ئاكادېمىيىسى بولمىغان بولسا، توكيودىكى بىر بالا ئىستانبۇلدىكى مېنى قانداق تاپالىغان بولاتتى؟ يەنە بىز بۈگۈن بۇ يەردە قانداق ئۇچرىشالىغان بولاتتۇق؟ بۇنى ئويلاپ باقساق بولىدۇ. ئاكادېمىيە توغرۇلۇق ھەر خىل گەپ-سۆزلەرنى ئاڭلىغان ۋە ئۆزىگە يارىشا چۈشەنچىسى بولغانلارمۇ بولۇشى مۇمكىن. لېكىن ھازىر سىلەر مېنىڭ دەۋاتقانلىرىمنى ئاڭلاۋاتىسىلەر. ھەم بۈگۈن يىغىندا سۆزلىنىدىغان تېمىلارنى ئاڭلايسىلەر. بىز ھەممىمىز ئۆز كۆزىمىز بىلەن كۆرگەن ۋە قۇلىقىمىز بىلەن ئاڭلىغان ئىشىنىمىزمۇ يا بولمىسا باشقىلاردىن ئاڭلىغان گەپ-سۆزگە ئىشىنىمىزمۇ؟ ئەلۋەتتە، ھەممىمىز يەپ-ئىچىپ، ئويناپ، كۈلۈشكىلا رازى ئىنسانلار ئەمەس. ئاكادېمىيە يالغۇز توكيودىكى قېرىندىشىمىز ئابدۇسالام ۋە بۇ سورۇندىكى بىزگە ماڭا لازىم بولۇپ قالماستىن، بىزنىڭكى بارلىق ئۇرۇق-تۇغقانلىرىمىز، نەۋرە-چەۋرىلىرىمىز، بارلىق ئۇيغۇر زىيالىيلىرى ۋە بارلىق ئۇيغۇرلارغا لازىم. ئاكادېمىيە بارلىق ئۇيغۇرلارغا لازىم، ھە؟ ئاكادېمىيە بارلىق ئۇيغۇرلارغا لازىم. مەن قايتا-قايتا تەكرارلاپ ئۆتەي. بۈگۈن بىزنىڭ بۇ يەرگە توپلانغىنىمىزنىڭ ئەھمىيىتىنى سەل چاغلاشقا بولمايدۇ. خۇددى پايانسىز دېڭىزنىڭكى تامچە سۇدىن پەيدا بولغىنىدەك، مىشەدە ئولتۇرغان ھەر قايسىمىزنىڭ كۈنلەرنىڭ بىر كۈنى قۇرۇلغۇسى ئۇيغۇر ئالىي بىلىم يۇرتىنىڭ بىناسىنىڭ ئۇلىدىكى ئۇلىنى سالغان بىر تال خىش كېسەك بولۇپ قالساقمۇ ئەجەب ئەمەس، ھە؟ ئەگەر ئاشۇنداق بولۇپ قالساق، بىزگە نېمە دېگەن شەرەپ. مەن ئازراق ھاياجانلىنىپ سۆزلەۋاتقان بولۇشۇم مۇمكىن، لېكىن مەن شۇنى دەپ قويۇشنى مۇۋاپىق كۆردۈم. مەيلى بىز نەدە ياشايلى، قانداق شارائىتتا ياشايلى، بىز بەرىبىر ئۇيغۇر، ھە. بىزدىكى ھاياجان يوقالمىسۇن، ئۈمىد ئۆچمىسۇن. ئەڭ ئاخىرىدا مەن بۈگۈنكى يىغىنىمىزنىڭكى تەرتىپلىك، ئەھمىيەتلىك ئۆتۈشىنى، يىغىنغا كەلگەن بارلىق ھەممەيلەننىڭ بۇ يىغىندىن ئوزۇق، مەنىۋى ئوزۇق ۋە ئىلھام ئالغان بولۇشىنى، سۆيۈنگەن بولۇشىنى ئۈمىد قىلىمەن. ئەلۋەتتە، بۇ يىغىن جەريانىدا ھەر خىل كەمچىلىك، نۇقسانلار بولغان بولۇشى مۇمكىن، بولۇشى مۇمكىن. كەڭ قورساقلىق بىلەن كەچۈرۈشىڭلارنى ئۈمىد قىلىمەن. ئەڭ ئاخىرىدا، بۇندىن كېيىن ئاكادېمىيەنى ماددىي ۋە مەنىۋى جەھەتتىن قوللاپ، ھەممىمىز ئارزۇ قىلغاندەك ھەقىقىي بىر ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ قۇرۇلۇشى ئۈچۈن بىر كىشىلىك تۆھپە قوشۇشىڭلارنى چىن قەلبىمدىن ئۈمىد قىلىمەن. ھەممىڭلارغا رەھمەت. ئابلەت ئاكىمىزنىڭ بىزگە بەرگەن تەسىرلىك سۆزى ئۈچۈن تەشەككۈر ئېيتىمىز. ھەقىقەتەن، مەنمۇ ئىنتايىن ھاياجانلاندىم، تەسىرلەندىم، تېخىمۇ توغرا ئېيتساق. ئاسان ئەمەس بۇ كۈنلەرگە كېلىش. ئاسان ئەمەس بۇ يەردە يىغىلىپ ئولتۇرۇش. ئەگەر ئاسان بولغان بولسا، ئىستانبۇلدا قانچىلىغان ئۇيغۇرلىرىمىز بار، ھەممىمىز بىلىمىز. قانچىلىغان ئوقۇغۇچىلار بار، ھەر يىلى قانچىسى كېلىۋاتىدۇ، ھەممىمىز بىلىمىز. مۇشۇ يەرگە توشۇپ ئولتۇرساق بولاتتى. لېكىن ھەقىقەتەن ئاسان ئەمەسكەن، كۆردۇق. سىلەرنىڭ مۇشۇ يەرگە كەپ بەرگىنىڭلارغا رەھمەت. مۇشۇ قەدەملىرىڭلار داۋام قىلسۇن. بۇ قەدەملەر داۋام قىلسا، بۇ يەردىكى خىزمەتلەرمۇ داۋام قىلىدۇ. مۇشۇنداق داۋاملاشتۇرساق، ئاخىر بىر كۈنى نەتىجىسىنى كۆرىمىز دەپ ئويلايمەن. رەھمەت. ئەمدى ئىستانبۇل بىلگى ئۇنىۋېرسىتېتى كومپيۇتېر ئىنژېنېرلىق بۆلۈمى ياردەمچى دوتسېنتى، ئۇيغۇر ئوقۇغۇچىلار كومىتېتىنىڭ رەئىسى مۇرات ئورخۇن ئاكىمىزنى سۆزگە كېلىشكە تەكلىپ قىلايلى. ئەسسالامۇئەلەيكۇم، ساۋاقداش بالىلار، ھەممىڭلارغا مەرھابا دەيمەن، خوش كەلدىڭلار دەيمەن. نۆۋەتتە بۈگۈن ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭكى ئۈچىنچى نۆۋەتلىك ئاسپىرانتلىق ۋە دوكتور ئوقۇغۇچىلارنىڭ ئىلمىي مۇھاكىمە يىغىنىغا كەلگەن بولدۇق. بىز ھەقىقەتەن ناھايىتى، مەن بەك ھاياجانلىنىپ كېتىۋاتىمەن. ھەقىقەتەن بولسا مۇشۇنداق پائالىيەتلىرىمىزنىڭ بۈگۈن مۇشۇ يەرگە كېلىشى، مۇشۇ مۇھاجىرەت يۇرتتا ياشاۋاتقان بالىلارنىڭ كېلىپ ئۆز ئانا تىلىمىزدا ئىلمىي تەتقىقات قىلىپ، ئۆز ئانا تىلىمىزدا قىلغان تەتقىقاتىمىزنى ئاڭلىتىش، بۇ ھەقىقەتەن ئادەمنى ناھايىتى ھاياجانلاندۇرىدىغان بىر ئەھۋال. ھەممىمىز تۈركىيەدە ياشاۋاتىپتۇق. كۆرۈۋاتىسىلەر، ۋاقىتنىڭ ئۆتۈشى بىلەن ئاستا-ئاستا ئۆزىمىزنىڭ ئۇيغۇر تىلىنى ياۋاش-ياۋاش ئۇنتۇپ كېتىپ بارىمىز يا ئاداشتۇرۇپ كېتىپ بارىمىز. ئەمما قارىساق، كۆرسىلەركى، ئۇيغۇر تىللارمۇ ھەقىقەتەن ئېسىل تەتقىقاتلارنى قىلغىلى بولىدىكەن، ئېسىل تەتقىقاتلارنى قىلىپ، ئۆزىمىزنىڭ ئانا تىلىدا بۇنى چۈشەندۈرەلەيدىكەنمىز، سۆزلەيەلەيدىكەنمىز. مۇشۇنداق پۇرسەتنى بىزگە سۇنغان، تەقدىم قىلغان ئۇيغۇر ئاكادېمىيەسى ئۈچۈن كۆپتىن، ئۇيغۇر ئاكادېمىيەسى ۋە چالىشقانلىرى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئوقۇيمىز ۋە بۇنداق خىزمەتلەرنىڭكى بۇندىن كېيىن تېخىمۇ راۋاجلىنىپ تەرەققىي قىلىشى ئۈچۈن ھەممىمىز دەستەكلەيمىز ۋە قولىمىزدىن كەلگەن قانداق خىزمەت بولسا ھەر زامان قىلىشقا تىرىشىمىز ۋە تىرىشىشىمىز لازىم. كۆپ رەھمەت ھەممىڭلارغا. ھەممىمىز بىلگەندەك، ئۇيغۇر ئوقۇغۇچىلار ئۇيۇشمىسىمۇ مۇشۇ ئەمدى ئىستانبۇلغا ئوقۇغىلى كەلگەن ئوقۇغۇچىلىرىمىزغا ھەم ۋەتەندە تۇرۇپ، تۈركىيەدە ئوقۇش توغرىسىدا مەلۇماتقا ئىگە بولۇشنى ئۇنتۇغان بارلىق ئۇيغۇر قېرىنداشلىرىمىزغا يېقىندىن ياردەمدە بولۇۋاتىدۇ. بۇلارنىڭ كەلگەندىن كېيىنكى ئىشلىرىنى ئورۇنلاشتۇرۇپ، كېچە-كۈندۈز توختىماي خىزمەت قىلىۋاتىدۇ دېسەكمۇ بولىدۇ. بىز مۇشۇ پۇرسەتتىن پايدىلىنىپ، سىلەرگە بولغان رەھمىتىمىزنى بىلدۈرىمىز. ئۇيغۇر ئاكادېمىيەسى بىلگىنىمىزدەك، ئىستانبۇلدا قۇرۇلغىنى، ئىستانبۇلدىكى زىيالىيلارنىڭكى كۈتۈشى بىلەن داۋام قىلىۋاتىدۇ. ئەمما بۇ يالغۇز تۈركىيەدىكى ياكى ئىستانبۇلدىكى ئۇيغۇرلارنىڭ ئاكادېمىيەسى ئەمەس. بۇ خەلقئارالىق ئۇيغۇر ئاكادېمىيەسى. بىز بۇ يەردە ئولتۇرغانلار پەقەتلا بىر پارچىسى، خالاس. دۇنيانىڭ ھەر يېرىدىكى زىيالىيلار ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ پائالىيىتىنى قوللاپ-قۇۋۋەتلەپ كېلىۋاتىدۇ ھەم ھەر قېتىملىق پائالىيەتلىرىمىزدە ئۆزى كېلەلمىسىمۇ، تەبرىك سۆزلىرى بىز بىلەن بىللە بولۇپ، بىزگە مەدەت بېرىۋاتىدۇ. ئەمدى شۇلارنىڭ بىرى بولغان ئامېرىكا كولومبىيە ئۇنىۋېرسىتېتى ئۆپكە كېسەللىكلەر تەتقىقات مەركىزى تەتقىقاتچىسى مەمەت ئىمىن ئاكىمىزنىڭ تەبرىك سۆزىنى ھۇزۇرۇڭلارغا سۇنىمەن. ھۆرمەتلىك ئۇئا ئەزالىرى، ئۇيغۇر ئاكادېمىيەسى ئەزالىرى ۋە بۇ قېتىمقى يىغىنغا قاتنىشىۋاتقان بارلىق قېرىنداشلار، ئىنىلەر ۋە سىڭىللار، ئەسسالامۇ ئەلەيكۇم. مەن ئالدى بىلەن بۇ قېتىمقى ئۇيغۇر دوكتور ۋە ماگىستىر ئوقۇغۇچىلار ئىلمىي مۇھاكىمە يىغىنىنىڭ مۇۋەپپەقىيەتلىك ئېچىلىشى ئۈچۈن كۈچ چىقارغان بارلىق قېرىنداشلارغا ۋە يىغىنغا قاتنىشىش ئۈچۈن قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ، بۇ يەرگە توپلاشقان بارلىق قېرىنداشلارغا، ئىنىلەرگە ۋە سىڭىللارغا ئالىي سالام يوللايمەن. ھەممىمىزگە مەلۇم بولغىنىدەك، بىز ھازىر پۇرسەت ۋە رىقابەتكە تولغان بىر دەۋردە ياشاۋاتىمىز. ھەممىمىز يۈزلىنىۋاتقان ئورتاق بىر مەسىلە، قانداق قىلىپ بىزگە كەلگەن پۇرسەتتىن ئەڭ ئۈنۈملۈك، ئەڭ يۇقىرى دەرىجىدە پايدىلىنىپ، قانداق قىلىپ بىز دۇچ كېلىۋاتقان رىقابەتتە ئۇتۇپ چىقىشىمىز دېگەندىن ئىبارەتتۇر. خەلقىمىز دۇچ كېلىۋاتقان ئەھۋاللارنى مەن بۇ يەردە تەكىتلەپ ئولتۇرمىساممۇ، ھەممىمىزگە مەلۇم. بۇ يەرگە توپلىشىپ ئولتۇرغانلار خەلقىمىزنىڭ كەلگۈسى ۋە ئۈمىدلىرىدۇر. سىلەرنىڭ ئالدىڭلاردىكى يولنى قانداق مېڭىشىڭلار ۋە كەلگۈسىدە مۇۋەپپەقىيەت قازىنىشىڭلار خەلقىمىزگە زور ئۈمىد ئېلىپ كەلگۈسى ۋە سىلەردىن كېيىنكى ياشلارغا ياخشى ئۈلگە بولغۇسى. بىر ئادەمنىڭ مۇۋەپپەقىيەت قازىنىشى نۇرغۇن ئامىللار بىلەن مۇناسىۋەتلىك بولۇپ، ئۇلارنىڭ بەزىلىرىنى بىز كونترول قىلالايمىز، يەنە بەزىلىرىنى بىز كونترول قىلالمايمىز. ۋاقىتتىن ئۈنۈملۈك پايدىلىنىش بولسا، بىز كونترول قىلالايدىغان ھەم بىر ئادەمنىڭ مۇۋەپپەقىيەت قازىنىشىدا ناھايىتى مۇھىم بولغان بىر ئامىل بولۇپ، چەكلىك ھاياتىمىزدىكى چەكلىك ۋاقتىمىزنى قانداق قىلىپ ئەڭ ئۈنۈملۈك ئىشلىتەلەيمىز دېگەن مەسىلە ھەممەيلەننىڭ ئويلىنىشىغا ئەرزىيدىغان مەسىلىدۇر. ئەمما شىركىتىنىڭ قۇرغۇچىسى، ئالما شىركىتىنىڭ قۇرغۇچىسى ۋە ئالما شىركىتىنىڭ مەرھۇم دىرېكتورى ستىۋ جوب بىر ئادەمنىڭ نېمە قىلماسلىقى كېرەكلىكىنى بىلىشى، نېمىنى قىلىشى كېرەكلىكىنى بىلىشىگە ئوخشاش مۇھىم دېگەن ئىكەن. بىز چەكلىك ھاياتىمىزدىكى چەكلىك ۋاقتىمىزنى ئۈنۈملۈك ئىشلەتمەكچى بولىدىكەنمىز، بىز چوقۇم پۈتۈن دىققەت ئېتىبارىمىزنى ۋە ۋاقتىمىزنى ئۆزىمىز ياخشى كۆرۈپ تاللىغان ۋە ئۆز ئىقتىدارىمىزنى ئەڭ يۇقىرى دەرىجىدە جارى قىلدۇرالايدىغان كەسپىمىزنىڭ ئۈستىگە توپلىشىمىز كېرەك. ۋاقتىمىزنى ھەرگىزمۇ ھېسسىياتىمىزغا ئەگىشىپ، يوقىلاڭ ئىشلار ئۈچۈن چېچىۋەتمەسلىكىمىز كېرەك. بىز پەقەت شۇنداق قىلغىنىمىزدا ئاندىن مۇۋەپپەقىيەت قازىنالايمىز ۋە ئۆز كەسپىمىزنىڭ ئەھلى بولالايمىز. ئاخىرىدا مەن بۇ قېتىمقى ئۇيغۇر دوكتور ۋە ماگىستىر ئوقۇغۇچىلار ئىلمىي مۇھاكىمە يىغىنىنىڭمۇ مۇۋەپپەقىيەتلىك ئېچىلىشى ئۈچۈن كۆڭلۈمدىن ئۈمىد قىلىمەن ھەم شۇنداقلا سىلەرگە ئۇتۇق تىلەيمەن. ھۆرمەت بىلەن، مەمەت ئىمىن. بۈگۈن يەنە بىر دانە تەبرىكنامە تاپشۇرۇپ ئالدۇق. بىرلىكتە پايلاشماق ئىستىدىم. ئەسسالامۇئەلەيكۇم، يىغىنغا ئىشتىراك قىلغان قېرىنداشلار. ئەسسالامۇئەلەيكۇم، يىغىنغا ئۆز تەتقىقاتىنى ئېلىپ كەلگەن ئاسپىرانت تەتقىقاتچىلار. مۇشۇنداق بىر پائالىيەت بولسا، يىغىنغا قاتناشقانلارغا ھەۋىسىم كېلىدۇ. ئۆزۈمنىڭ شۇ سورۇندا بولالمىغانلىقىمدىن كۆڭلۈم يېرىم بولىدۇ. بۈگۈنمۇ بۇ تەبرىكنامىنى شۇنداق ھېسسىياتتا يېزىۋاتىمەن. ئانا تىلىمىز يەكلىنىۋاتقان، ئۇنتۇلۇشقا مەجبۇرلىنىۋاتقان مۇشۇنداق مەزگىلدە چەت ئەلدىكى ئالدىراش تۇرمۇش ھەلەكچىلىكى، ۋەتەنگە، ئاتا-ئانىغا، دوست-بۇرادەرلەرگە بولغان سېغىنىش ئوتلىرى ئىچىدە ۋاقىت چىقىرىپ، ئۆزىنىڭ تەتقىقاتىنى، تەجرىبىلىرىنى ئانا تىلىدا جامائەتكە تونۇشتۇرۇش ۋە ئاڭلاش ئۈچۈن كەلگەن بىر ئۇلۇغ غايە ئۈچۈن بىر يەرگە جەم بولۇپ، كۆپچىلىككە يىراقتىن سالام يوللاش بىلەن بىرگە، چىن يۈرەكتىن تەشەككۈرۈمنى يوللايمەن. مۇشۇنداق بىر يىغىلىشقا تېخىمۇ كۆپ قېرىنداشلارنىڭ ئىشتىراك قىلىشىنى ئارزۇ قىلىمەن. جىق سۆزلىرىم بار ئىدى، ۋاقتىڭلارنى ئالماي. ئاكادېمىيەنى ھەقىقىي بىر ئاكادېمىيە قىلىپ قۇرۇپ چىقىش ئۈچۈن، ئاكادېمىيەگە جەم بولۇپ، ھەممەيلەننىڭ ئۆزى قىلالايدىغان ئىشلارنى ئۈزلۈكسىز داۋاملاشتۇرۇپ تىلەكداشمەن. ئاخىرىدا سىلەرگە ئۇبۇنتۇ تەرجىمىسىدە قوللانغان بىر ئاتالغۇنى تېپىشماق قىلىپ يوللىدىم. قېنى قايسىڭلار بىلىسىلەر؟ پرىنتېرنىڭ كۇكۇنى تۈگەپ كەتتى. بۇ يەردىكى كۇكۇن سۆزىنى بىلەمسىلەر؟ بىلىدىغانلار بارمۇ ئاراڭلاردا؟ سالاملار بىلەن غەيرەت كەنجى. 2012-يىلى 23-كۈنى ياپونىيە. بىلىدىغانلار بارمۇ؟ سىياھ، سىياھ. غەيرەت ئاكىمىز ئۆزى كەسپىنىڭ ئەھلى بولغاچقا، كەسپىي سوئال سوراپتۇ. بىز گەرچە ئۇ كەسىپنىڭ ئەھلى بولمىساقمۇ، توغرا جاۋابنى بېرەلىدۇق. ئەمدى ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ سابىق رەئىس ۋەكىلى ئابدۇلھەمىد قاراخان ئەپەندىمنى سۆز تەكلىپ قىلايلى. مەرھەبا. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ئۇيغۇر قېرىنداشلار، ئۇيغۇر ئوقۇغۇچىلار ۋە ئارىلىقنى يىراق دېمەي، ئەنقەرەدىن ئىستانبۇلغا كېلىپ، بۈگۈنكى يىغىنغا قاتناشماقچى بولغان ئەزىز مېھمانلار ۋە ئاكادېمىيەنىڭكى جاپاكەش ئەزالىرى، ھەيئەتلىرى. بۈگۈن ئاكادېمىيەنىڭكى ئۈچىنچى قېتىملىق ئۇيغۇر ماگىستىر ۋە دوكتور ئوقۇغۇچىلارنىڭكى ئىلمىي مۇھاكىمە يىغىنىنى ئۆتكۈزىمىز دەپ تۇرۇپتىمىز. مەن ھازىر ئۆزۈمنىڭ شەخسىي نامىمدا بۇ يىغىننى تەبرىكلىمەكچى. ھەممىمىزگە مەلۇم، ئۇيغۇرلار تارىخىدا ھېچبىر ئىش ئاسانغا قول كەلمىگەن. ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ قۇرۇلۇشى باشلاپ بۈگۈنگىچە 3 يىل ئۆتۈپ، بۇ تۆتىنچى يىلغا قەدەم قويۇپتۇ. دۇنيانىڭ ھېچبىر يېرىدە تېخىچە ئۇيغۇر زىيالىيلىرى، ئوقۇغان ئۇيغۇرلار تەشكىللىك ھالدا ھازىرغىچە ئوقۇغۇ پائالىيەتلەرنى تەرتىپلىك ۋە داۋاملىق ئېلىپ بېرىلمىغان ئىدى. بىز بۇنىڭغا خاتىمە بېرىش ئۈچۈن 3 يىل بۇرۇن ئۇيغۇر ئاكادېمىيەسىنى يەنە باشقا سەككىز قېرىندىشىمىز بىلەن بىرگە توققۇزىمىز قۇرۇپ چىققان. مەن خىزمەت سەۋەبى تۈپەيلىدىن يېرىم يىل بولدى ئىستېپا بەرگىلى. زالدىكى قېرىنداشلىرىمىزنىڭكى ئاز بولۇشى، يەنى بىزگە ئىستانبۇلدىكى ئۇيغۇر قېرىنداشلىرىمىزنىڭكى كۆڭۈل بۆلۈشىنىڭ يېتەرلىك بولماسلىقى، بۇ ھەرگىزمۇ ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭكى كەلگۈسىنىڭكى خاراب ياكى تەرەققىي قىلالماسلىقىنى دېرەك بەرمەيدۇ. تارىختا نۇرغۇن ھەرىكەتلەر، ئىدېئولوگىيەلەر شۇنداق قىيىن مەزگىلگە دۇچ كەلگەنكى، ئۇ ئۆزىنىڭكى داۋاملىق تەۋرەنمەس ئىرادىسى بىلەن ۋە داۋاملاشتۇرۇشى بىلەن ئاخىرىدا ئۆزىنىڭ مەقسىتىگە يەتكەن. گېپىمنى قىسقا قىلسام، تارىخ ئۆگەنگەنلەر بىلىمىز، ياۋروپانىڭكى ھازىرقىدەك تەرەققىي قىلىشى ئەڭ دەسلەپتە ئەدەبىيات سەنئەت ئويغىنىشتىن باشلانغان. ئىنسانلارنىڭكى روھىنىڭكى، ئاڭ سەۋىيەسىنىڭكى ئۆسكەندىن كېيىن، ئۇندىن كېيىن سانائەت ئىنقىلابى ئاندىن باشلانغان. تېخى بىز ئۇيغۇرلار بىر پۈتۈن مىللەت بولۇش سۈپىتىمىز بىلەن ئاڭ سەۋىيەمىز تېخى مۇكەممەل يېتىلىپ، مەن ۋەتىنىم ئۈچۈن، دىنىم ئۈچۈن ۋە مىللىتىم ئۈچۈن كۈرەش قىلىمەن دەيدىغان زىيالىيلارنىڭكى سانى تېخىچە يېتەرلىك ئەمەس. بىز خەلقنى ئەمەس، ئەڭ ئالدى بىلەن زىيالىيلارنى ئويغىتىشىمىز كېرەك. زىيالىيلار بۇ 21-ئەسىردىمۇ، بۇلارمۇ ئۇيغۇر زىيالىيلار تېخى ئۇخلاۋاتىدۇ. ئۇيقۇسىدىن قوپماقلىق. خەلقنى ئويلاش تېخى يىراقتا. چەت ئەلدىكى زىيالىيلار ئەمەلىيەتتە ۋەتەندىكى زىيالىيلاردىن كۆپ جەھەتتە ئەۋزەل شارائىتقا ئىگە. يەنى ئىقتىسادى بار، قىلىمەن دېگەن ئىشنى قىلالايدۇ. ئەمما شۇنداق ئەھۋال، ئەۋزەل شارائىت بولۇشىغا قارىماي، بىز يەنىلا زىيالىيلار بىر پۈتۈن شەكىلدە بىرلىككە كېلەلمەكلىك ۋە بىر ئىشنى بىللە پىلانلاپ، مەقسەتلەپ، ئۇيغۇرلار ئۈچۈن، يەنى ئۆزىمىزنىڭ ۋەتىنى ئۈچۈن، مىللىتىمىز ئۈچۈن بىر ئىشنى قىلىمىز دېگەندە، بىر ياقتىن بىرلىكتە ھەرىكەت قىلالمىغۇلۇق. ئەمما بۇندىن كېيىن بۇنداق داۋاملىشىۋېرىدۇ دېگىلى بولمايدۇ. ئەگەر بىزدە ھەقىقەتەن مەنمەنچىلىك، شۆھرەتپەرەسلىك ۋە قىلىۋاتقان ئىشىمىزنى شەخسىيلەشتۈرۈش ئىدىيىسىلا بولمايدىكەن، ئەگەر بىزدە سەمىمىيەت ۋە قىلغان ئىشىمىزغا ئىشتىياق، بۇ ئىككى نەرسە بولۇشتىن باشقا، يەنە قىلغان ئىشىمىزنى كەسپىيلەشتۈرەلەيدىغان بىر روھ بولىدىكەن، بىز قىلغان ئىشىمىزدا ئاللا نېسىپ قىلسا چوقۇم غەلىبە قىلىمىز. يەنى ئاكادېمىيە بۇ خىل ھالەتتە تۇرۇۋەرمەيدۇ. ھەممە نەرسە بۇرۇنقىدەك بولۇۋەرمەيدۇ. قىسقىسى، ئاكادېمىيە بۇ 3 يىل جەريانى ئىچىدە ۋەتەن ئىچى سىرتىدا خېلى-خېلى ئۆزىنىڭ كۈچىدىن نەچچە ھەسسە چوڭ دەرىجىدە تەسىر پەيدا قىلالىدى. يەنى ھېچبىر تەشكىلات، ھېچبىر جەمئىيەت بۇ قەدەر ئاز كۈچ بىلەن بۇ قەدەر چوڭ تەسىرنى بارلىققا كەلتۈرۈپ باقمىغان بۇرۇن. يەنى بۇنى قەدىرلەشكە ئەرزىيدۇ. ئىنشاللا بۇندىن كېيىن ئاكادېمىيەنىڭ ھەيئەت ئەزالىرى باشلىقى سۈپىتى بىلەن باشقا پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇر زىيالىيلار، يەنى 190غا يېقىن ئۇيغۇر زىيالىيسى ئاكادېمىيەگە ئەزا ۋە باشقا ئەزا بولمىغان، سىرتتىن كۈچ ئەكېلىۋاتقان باشقا قېرىنداشلىرىمىزنىڭ تىرىشىشى بىلەن، ئاللا نېسىپ قىلسا، ئۇيغۇر ئاكادېمىيەسى ھەقىقىي ئىسمى جىسمىغا لايىق ئۇيغۇرلارنىڭ ئاكادېمىيەسى بولىدۇ دەپ ئىشەنچىم بار. ئاخىرىدا ھەممىڭلارغا كۆپ رەھمەت.